ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى روزا ھېيتىغا مۇبارەك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سۆز بىلەن، سالام بىلەن ئۇيغۇر تىلىمىزدا ئاللاھ بىزنى ئۇيغۇر قىلىپ، باشقا رەڭ، باشقا مىللەتلەرگە ئوخشاش ئۇيغۇر قىلىپ ياراتقان. بۇمۇ ئاللاھنىڭكى بىر ئايىتى، جېنىم دوستلىرىم. شۇ مۇناسىۋەت بىلەن مەنمۇ ئۇيغۇرچە گەپ قىلىۋاتىمەن. ئىنشائاللا، پەرزەنتلىرىمىزمۇ ئۇيغۇرچە گەپ قىلىپ، بىز بىلەن ئالاقە قىلىدىغانغا، ئاللا خۇددى ئۆزىنىڭكى ئايەتلىرىدە دېگەندەك، بىز سىلەرنى بىر-بىرىڭلار بىلەن ئۆزئارا ياخشى مۇناسىۋەتتە بولسۇن، بىر-بىرىنى چۈشىنىشسۇن، مۇئامىلىدە بولسۇن دەپ ھەر خىل تىللاردا ياراتتۇق دېگەنگە ئوخشاش، شۇ ئۇيغۇر تىلىمىزدا بىر-بىرىمىز بىلەن سالاملىشىپ، سائەتلىشىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىر-بىرىمىزنى شۇ تىل ئارقىلىق چۈشىنىمىز. تىل بىر ۋاسىتە، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىزمۇ ئاللاھنىڭكى ئىلاھىي كالامى بولغان قۇرئانى كەرىمنى ياخشى چۈشىنىش ئۈچۈن بۇ تىلغا موھتاجمىز. شۇڭلاشقا بۇ تەرجىمە، قۇرئانلار، قۇرئاننىڭ تەرجىمىلىرى ئورتىغا چىققىلى، بۇنىڭدىن كېيىنمۇ چىقىدۇ، بۇرۇنمۇ چىققان، قاراخانىيلار دەۋرىدىمۇ چىقىپتىكەن تەرجىمە قۇرئان. بۇ دەۋردىمۇ مۇھەممەد سالىھ داموللام چىقاردى. ئۇنىڭدىن كېيىن باشقا بىر تەرجىمە چىقتى. دىنىي ئىشلار ئىدارىسى تەرىپىدىكى بىر قانچە ئادەمنىڭ ئورتاق ئەمگىكى بىلەن. بۇ قولۇمدىكى ئۈچىنچى تەرجىمە ھېسابلىنىدۇ، مۇشۇ يېقىنقى زامانغا ئالاقىدار. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بۇنىڭدىن كېيىن يەنە باشقا ئالىملارنىڭكى، باشقا تەرجىمە، قۇرئان تەرجىمە قىلىدىغان ئۇستازلارنىڭكى تەرجىمىلىرى ئورتىغا چىقىشى مۇمكىن. زاتەن پۈتۈپ قالغان تەرجىمىلىرىمۇ بار. شۇڭلاشقا بۇ بىر ياخشى ئىش. ھەر خىل تەرجىمىلەرنىڭ چىقىشى، ئىنشائاللا، بىر نەرسىنى ياخشى نىيەتتە، ياخشى گۇماندا قىلساق، ئىنشائاللا، ئىشلىرىمىز ياخشى بولۇپ كېتىدۇ دەپ ئويلايمەن. مەن بۇ رامىزاننىڭ ئاخىرقى كۈنلىرى بىراز سالامەتلىكىم ياخشى بولماي، نېمە قىلالماي قالدىم، داۋاملاشتۇرالماي قالدىم. بۈگۈن ھېيتنىڭ تۆتىنچى كۈنى ئىستانبۇلدا، مەملىكىتىمىزدە ئۈچىنچى كۈنى دەپ ئويلايمەن. دۇنيانىڭ باشقا يەرلىرىدىمۇ تۆتىنچى كۈنى بولۇشى مۇمكىن. ئىستانبۇلدا ھايات نورمالغا، يەنى ئىشقا چۈشۈپ، خەق ئۆزىنىڭ ئىشى بىلەن مەشغۇل بولىدىغانغا بېكىتىلگەن ۋاقىت دەپ ئويلايمەن بۈگۈن. شۇڭلاشقا بىزمۇ نورمال ھاياتىمىزنى داۋام قىلىمىز. بۇ قېتىملىق 55-قۇرئان ھالقىمىزدا، قەدىرلىك قېرىنداشلار، مۇجادىلە سۈرىسى بىلەن بىرلىكتە ھەشر، مۇمتەھىنە ۋە سەف سۈرىلىرىنى بىرلىكتە تەرجىمىلىرىنى ئۆگىنىپ ئۆتىمىز. مەن ھەر كۈنى دېگۈدەك شۇ ئادەتتە بىر پارە 20، 30 پارە بولىدۇ قۇرئانى كەرىم. 114 سۈرە، 6236 ئايەت بولىدۇ قۇرئانى كەرىم. شۇنىڭكى كۈندە دېگۈدەك شۇ بىر ھالقىدا 10 بەتتىن ئوقۇپ كېلىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىر كۈندە 20 بەت ئوقۇپ، ئەتىگەنلىك كېچىلىرى ئۇخلىماي، 28 كۈن ئۇخلىماپتىمىز. قەدىرلىك قېرىنداشلار، مۇشۇنداق داۋاملاشتۇرۇپ كەلگەن. ئەلھەمدۇلىللا، مەقسىتىمىزگە 100% يەتمىسەكمۇ، ئەمما بىز، تۈركلەردە بىر گەپ بار، سونۇچ ئوداقلى دەيىل، سەفەر ئوداقلى دەيدىغان. بىز نەتىجىپەرەس ئەمەس. بىز سەپەر ئۈستىدىكى ئادەم، سەپەرنى مەقسەت قىلىمىز. شۇڭلاشقا سەپەردە بەلكىم نەتىجىگە ئېرىشىشىمىز مۇمكىن، ئېرىشەلمەسلىكىمىز مۇمكىن. ئەمما ئەڭ مۇھىمى بولغان، خۇددى بۇ ئىز دېگەن ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ شېئىرىدا دېيىلگەندەك، بۇ سەپەر ناھايىتى ئۇزۇن سەپەر، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز سەپەر، يەنى كارۋان داۋام قىلىدۇ. بىز شۇ كارۋاننىڭ بىرسى ھېسابلىنىمىز. مۇجادىلە سۈرىسىنى داۋام قىلايلى. مۇجادىلە سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 22 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۇھەممەد، ئاللا ئېرى توغرۇلۇق سەن بىلەن مۇنازىرىلەشكەن ۋە ئاللاغا شىكايەت قىلغان ئايالنىڭ سۆزىنى ئەلۋەتتە ئاڭلىدى. ئاللا ئىككىڭلارنىڭ بىر-بىرىڭلارغا قىلغان سۆزلىرىڭلارنى ئاڭلاپ تۇراتتى. چۈنكى ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، بىز تۇنجى قېتىم بۇ فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى باشلىغان چاغدا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بىر كىتابنى بىرلىكتە ئوقۇپ تۈگەتتۇق. 700 نەچچە بەتلىك كىتاب. شۇنىڭدا مۇجادىلە سۈرىسى توغرۇلۇق ئىزاھاتلار بار. خالىغانلار ئاشۇ دەرسنى ئاڭلاپ باقسا ياكى شۇ كىتابنىڭ مۇجادىلە سۈرىسىنىڭكى كىملىكىنى ئوقۇپ باقسا بولىدۇ. بىز ئىشىنىۋاتقان ئاللا، مانا، نېمە دەپتۇ بۇ يەردە؟ چۈنكى ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر دەپتۇ. شۇڭلاشقا ئاللاغا بولغان كۆز قارىشىمىزنى ئۆزگەرتمىسەك، قۇرئان بويىچە ئۆزگەرتمىسەك، بىز نۇرغۇن خاتالىقلارغا گىرىپتار بولۇپ قالىمىز، سادىر قىلىپ قالىمىز. نېمىشقا دېگەن چاغدا بىزنىڭ كاللىمىزدىكى باشقا كىتابلارنى ئوقۇپ ياكى بولمىسا باشقا يەردىكى ئالىملارنىڭ ياكى بولمىسا ھەر قانداق بىر نېمىلەرنىڭكى، يازغۇچىنىڭكى ياكى تەرجىماننىڭكى ياكى مەلۇم بىر كىتاب، يەنى ئىسلام توغرۇلۇق، ئەمما قۇرئانى كەرىمدىن ئۇزاق بولغان كىتابلار بولۇپ قېلىش ئېھتىماللىقى يۇقىرى. ئۇلاردا بىزدە ئاللا توغرۇلۇق بىزگە بەرگەن ئوبراز خاتا بولۇپ قېلىشى مۇمكىن. شۇڭا بۇنى توغرىلايدىغان نەرسە يەنە شۇ قۇرئانى كەرىمنىڭكى، ئاللانىڭكى سۈپەتلىرى، ئەسمالىرى. بۇ ئەسما ئاجايىپ مۇھىم بىر نەرسە. شۇڭا تەۋھىد، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيىش بىلەن تۈگىمەيدۇ. ئاللانىڭكى قۇرئانى كەرىمدىكى 99 ئەسماسى، سۈپىتىنىڭكى تەۋھىد ئىكەنلىكىنى بىلىمەن. تەۋھىدنىڭكى زىتى زاتەن شىرك. ئەگەر بىز ئۇ سۈپەتلەرنى ياخشى بىلمەي قالساق، ئىنساندىكى بىر سۈپەتنى ئاللاھقا ياكى ئاللاھتىكى بىر سۈپەتنى ئىنسانغا نىسبەت بېرىپ قويساق، ئىشتىن چاتاق چىقىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. نېمە دەپتۇ دېسەڭلار، ئاللا، چۈنكى ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر دەيدۇ. ئى مۆمىنلەر، سىلەردىن ئاياللىرىغا سەن ماڭا ئانامنىڭ ئۇچىسىغا ئوخشاش دېگۈچىلەر بىلىشلىرى لازىمكى، ئۇ ئاياللار ئۇلارنىڭ ئانىلىرى ئەمەستۇر. ئۇلارنىڭ ئانىلىرى ئۇلارنى تۇغقان ئاياللاردۇر، خالاس. ئۇلار يامان سۆز ئېيتماقتىدۇر. ئاللا ئەپۇ قىلغۇچىدۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر. ئاياللىرىغا سەن ماڭا ئانامنىڭ ئۇچىسىغا ئوخشاش دېگەن، ئاندىن كېيىن قىلغان سۆزىدىن يانغانلار ئايالى بىلەن بىر يەردە بولۇشتىن ئىلگىرى بىر قۇل ئازاد قىلسۇن. مانا بۇ سىلەرگە قىلىنغان نەسىھەتتۇر. ئاللا قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. كىمكى تاپالمىسا، ئايالى بىلەن بىر يەردە بولۇشتىن ئىلگىرى ئۈزۈلدۈرمەي 2 ئاي روزا تۇتسۇن. كىمكى قادىر بولالمىسا، 60 مىسكىنگە تائام بەرسۇن. بۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا ئىشىنىشىڭلار ئۈچۈندۇر. بۇلار ئاللا بەلگىلىگەن چېگرىلاردۇر. كاپىرلارغا ئەلەملىك ئازاب بار. شۈبھىسىزكى، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى بەلگىلىگەن چېگرىلارغا قارشى چېگرالار بەلگىلىگەنلەر. چۈنكى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا قارشى چېگرالار بەلگىلىگەنلەر ئۆزلىرىدىن ئىلگىرىكىلەر خورلانغاندەك خورلىنىدۇ. بىز روشەن ئايەتلەرنى نازىل قىلدۇق، كاپىرلارغا خارلىغۇچى ئازاب بار. ئۇ كۈنى ئاللا ئۇلارنىڭ ھەممىسىنى قايتا تىرىلدۈرىدۇ. ئاندىن ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدۇ. ئاللا ئۇنى بىر-بىرلەپ يېزىپ قويغان. ئۇلار ئۇنتۇپ قالغان. ئاللا ھەر نەرسىنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر. كۆرمىدىڭمۇ؟ ئاللا ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنى بىلىپ تۇرىدۇ. مەخپىي سۆزلىشىۋاتقان ئۈچ كىشىنىڭ تۆتىنچىسى ئاللاھتۇر. بەش كىشىنىڭ ئالتىنچىسى ئاللاھتۇر. كىشى ئۇنىڭدىن ئاز بولسۇن ياكى كۆپ بولسۇن ۋە قەيەردە بولسا بولسۇن، ئاللا ئەلۋەتتە ئۇلار بىلەن بىللىدۇر. ئاندىن ئاللا قىيامەت كۈنى ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدۇ. شۈبھىسىزكى، ئاللا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. ئى مۇھەممەد، مەخپىي سۆزلىشىشتىن چەكلەنگەن، ئاندىن ئۆزلىرى چەكلەنگەن نەرسىگە قايتىپ گۇناھ قىلىش، دۈشمەنلىك قىلىش ۋە رەسۇلۇللاغا ئاسىيلىق قىلىش توغرۇلۇق مەخپىي سۆزلىشىۋاتقانلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار يېنىڭغا كەلگەندە، ساڭا ئاللاھ قىلغان سالامدىن باشقا بىر سالام بىلەن سالام بېرىدۇ ۋە ئىچىدە، ئاللاھ بۇ سۆزىمىز بىلەن بىزنى نېمىشقا ئازابلىمايدۇ دەيدۇ. ئۇلارغا جەھەننەم يېتەرلىكتۇر. ئۇلار ئۇنىڭغا كىرىپ كۆيىدۇ. ئۇ نېمە دېگەن يامان جاي! ئى مۆمىنلەر! پىچىرلاشقان چېغىڭلاردا گۇناھ قىلىش، دۈشمەنلىك قىلىش ۋە رەسۇلۇللاھقا ئاسىيلىق قىلىش توغرۇلۇق پىچىرلاشماڭلار. ياخشىلىق ۋە تەقۋالىق توغرىسىدا پىچىرلىشىڭلار. ئاللاھتىن قورقۇڭلاركى، سىلەر ئۇنىڭ ھۇزۇرىغا توپلىنىسىلەر. شۈبھىسىزكى، بىرىنچى تۈرلۈك پىچىرلىشىش شەيتاندىندۇر. بۇ مۆمىنلەرنى غەمكىن قىلىش ئۈچۈندۇر. ھالبۇكى، ئۇ پىچىرلىشىش ئاللانىڭ رۇخسىتى بولماستىن، ئۇلارغا ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ. مۆمىنلەر ئاللاھقىلا تەۋەككۈل قىلسۇن. ئى مۆمىنلەر! سىلەر، سىلەرگە سورۇنلاردا ئورۇن چىقىرىپ بېرىڭلار دېيىلسە، ئورۇن چىقىرىپ بېرىڭلار. ئاللاھ سىلەرگە ئورۇن چىقىرىپ بېرىدۇ. ئورنۇڭلاردىن تۇرۇپ بېرىڭلار دېيىلسە، ئورنۇڭلاردىن تۇرۇپ بېرىڭلار. ئاللاھ سىلەردىن ئىمان ئېيتقانلارنىڭ ۋە ئىلىم بېرىلگەنلەرنىڭ دەرىجىلىرىنى كۆتۈرىدۇ. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. ئى مۆمىنلەر! رەسۇلۇللاھ بىلەن مەخپىي سۆزلەشمەكچى بولساڭلار، ئالدى بىلەن سەدىقە بېرىپ، ئاندىن سۆزلىشىڭلار. بۇ سىلەر ئۈچۈن ئەڭ ياخشى ۋە ئەڭ پاكتۇر. ئەگەر تاپالمىساڭلار، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. سىلەر ئۇنىڭ بىلەن مەخپىي سۆزلىشىشتىن ئىلگىرى سەدىقىلەرنى بېرىشتىن قورقتۇڭلارمۇ؟ سىلەر سەدىقە بەرمىدىڭلار. ئاللاھ سىلەرنى ئەپۇ قىلدى. ئۇ ھالدا نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەڭلار. زاكاتنى بېرىڭلار. ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىڭلار. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. ئاللاھ غەزەپ قىلغان قەۋمنى دوست تۇتقانلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار سىلەردىنمۇ ئەمەس، ئۇ قەۋمدىنمۇ ئەمەس. ئۇلار بىلىپ تۇرۇپ يالغاندىن قەسەم قىلىدۇ. ئاللاھ ئۇلارغا قاتتىق ئازاب تەييارلىدى. ئۇلارنىڭ قىلمىشلىرى نېمە دېگەن يامان! ئۇلار ئۆزلىرىنىڭ قەسەملىرىنى قالقان قىلىپ، ئاللاھنىڭ يولىدىن توستى. ئۇلارغا خارلىغۇچى ئازاب بار. ئۇلارنىڭ ماللىرىمۇ، بالىلىرىمۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدا ھېچ نەرسىگە ئىز قاتمايدۇ. ئۇلار دوزاخ ئەھلىدۇر. ئۇلار دوزاخنىڭ ئىچىدە مەڭگۈ قالغۇچىدۇر. مەڭگۈ قالغۇچىلاردۇر. ئاللاھ ئۇلارنىڭ ھەممىسىنى قايتا تىرىلدۈرگەن كۈندە، ئۇلار ھازىر سىلەرگە قەسەم قىلغاندەك ئاللاھقا قەسەم قىلىدۇ. ئۇلار پايدا ئالىمىز دەپ ئويلايدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئۇلار ھەقىقەتەن يالغانچىلاردۇر. شەيتان ئۇلارنى ھاكىمىيىتى ئاستىغا ئالدى. ئۇلارغا ئاللاھنىڭ زىكرىنى ئۇنتۇلدۇردى. ئەنە شۇلار شەيتاننىڭ گۇرۇھىدۇر. ئاگاھ بولۇڭلاركى، شەيتاننىڭ گۇرۇھى ھەقىقەتەن زىيان تارتقۇچىلاردۇر. شۈبھىسىزكى، ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى بەلگىلىگەن چېگرىلارغا قارشى چېگرا بەلگىلىگەنلەر ئەڭ خار بولغۇچىلارنىڭ ئارىسىدا بولىدۇ. ئاللاھ، مەن چوقۇم غالىب كېلىمەن، ئەلچىلىرىممۇ غالىب كېلىدۇ دەپ يازدى. شۈبھىسىزكى، ئاللاھ كۈچلۈكتۇر، غالىبتۇر. قەدىرلىك قېرىنداشلار، بۇ مۇجادىلە سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 26 ئايەتلىك، 22 ئايەتلىك سۈرە، قەدىرلىك قېرىنداشلار. بىز ھازىر ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن بۇ مۇجادىلە سۈرىسىنىڭكى ئەڭ ئاخىرقى ئايىتى، 22-ئايىتى، مەدىنىدە نازىل بولغان سۈرەنىڭ 22-ئايىتىدە تۇرۇپتىمىز. ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىدىغان بىر قەۋمنىڭ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى بەلگىلىگەن چېگرىلارغا قارشى چېگرىلار بەلگىلىگەن كىشىلەرنى، بۇ كىشىلەر ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرى ياكى بالىلىرى ياكى قېرىنداش ھەمشىرىلىرى ۋە ياكى ئۇرۇق-تۇغقانلىرى بولغان تەقدىردىمۇ دوست تۇتقانلىقىنى كۆرمەيسەن. ئاللا ئەنە شۇلارنىڭ قەلبلىرىدە ئىماننى مۇستەھكەم قىلدى. ئۇلارنى ئۆز تەرىپىدىن بىر روھ بىلەن كۈچەيتتى. ئۇلارنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىدۇ. ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ قالىدۇ. ئاللا ئۇلاردىن رازى بولدى، ئۇلار ئاللاھتىن رازى بولدى. ئەنە شۇلار ئاللاھنىڭ گۇرۇھىدۇر. ئاگاھ بولۇڭلاركى، ئاللاھنىڭ گۇرۇھى چوقۇم مۇرادىغا يەتكۈچىدۇر. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، بىرەر ئىزاھاتنى كۆرمىدىم. ئەمما مۇجادىلە سۈرىسى ئاللانىڭ ھەر زامان ئاڭلاپ تۇرىدىغانلىقى، ئىشلىرىمىزغا ئارىلىشىدىغانلىقىنىڭكى بىر نامايەندىسى. بۇ سۈرىنى ياخشى ئوقۇپ چىقىشىڭلارنى ۋە ياخشى چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ھەشر سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 24 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللاھقا تەسبىھ ئېيتتى. ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللا شۇنداق زاتكى، ئەھلى كىتابتىن بولغان كاپىرلارنى تۇنجى قېتىملىق سۈرگۈندە يۇرتلىرىدىن چىقاردى. سىلەر ئۇلارنى چىقىپ كېتىدۇ دەپ ئويلىمىغان ئىدىڭلار. ئۇلار قورغانلىرىنىڭ ئۆزلىرىنى ئاللاھتىن قوغدايدىغانلىقىنى گۇمان قىلغان ئىدى. ئاللا ئۇلارغا ئۇلار ئويلىمىغان يەردىن كەلدى. ئۇلارنىڭ قەلبلىرىگە قورقۇنچ سالدى. ئۇلار ئۆيلىرىنى ئۆز قوللىرى بىلەن ۋە مۆمىنلەرنىڭ قوللىرى بىلەن خاراب قىلاتتى. ئى كۆزلىرى كۆرىدىغان كىشىلەر، ئىبرەت ئېلىڭلار. ئەگەر ئاللا ئۇلارغا سۈرگۈن بولۇشنى يازمىغان بولسا ئىدى، ئۇلارنى بۇ دۇنيادا باشقا شەكىلدە ئازابلايتتى. ئۇلارغا ئاخىرەتتە دوزاخ ئازابى بار. بۇنىڭ سەۋەبى شۇكى، ئۇلار ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا قارشى تۇردى. كىم ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا قارشى تۇرىدىكەن، بىلىپ قويسۇنكى، ئاللانىڭ جازاسى قاتتىقتۇر. ئى مۆمىنلەر، سىلەرنىڭ قانداقلا بىر خورما دەرىخىنى كېسىشىڭلار ياكى ئۇنى ئۆز پېتى قالدۇرۇپ قويۇشۇڭلار ئاللانىڭ رۇخسىتى بىلەندۇر. بۇ فاسىقلارنى رەسۋا قىلىش ئۈچۈندۇر. ئى مۆمىنلەر، ئاللا ئۇ كاپىرلارنى ئېلىپ، ئۆز ئەلچىسىگە فەي قىلغان ماللارغا كەلسەك، ئى مۆمىنلەر، ئاللا ئۇ كاپىرلارنى ئېلىپ، ئۆز ئەلچىسىگە فەي قىلغان ماللارغا كەلسەك، سىلەر ئۇ ماللارنى ھېچقانداق ئات-ئۇلاغقا مىنىپ بېرىپ قولغا كەلتۈرمىدىڭلار. لېكىن ئاللا ئەلچىلىرىنى خالىغان كىشىگە مۇسەللەت قىلىدۇ. ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. ئاللا يۇرتلارنىڭ ئاھالىلىرىدىن ئېلىپ، ئۆز ئەلچىسىگە فەي قىلغان ماللار، ئاللا، رەسۇلۇللا، رەسۇلۇللانىڭ يېقىنلىرى، يېتىملەر، مىسكىنلەر ۋە يولدا قالغانلار ئۈچۈندۇر. بۇ ماللارنىڭ بايلىرىڭلارنىڭ ئارىسىدا قولدىن قولغا ئۆتۈپ تۇرىدىغان بىر نەرسە بولۇپ قالماسلىقى ئۈچۈندۇر. رەسۇلۇللا سىلەرگە نېمە بەرسە، ئۇنى ئېلىڭلار. ئۇ سىلەردىن نېمىدىن چەكلىسە، چەكلىنىڭلار. ئاللاھتىن قورقۇڭلار، شۈبھىسىزكى، ئاللاھنىڭ جازاسى قاتتىقتۇر. يەنى رەسۇلۇللا توغرۇلۇق مانا مۇشۇ ئايەتنى بەك سۇيىئىستېمال قىلىدىغان ئىشلار كۆپ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بىر ئايەتنى ئوقۇغان چاغدا ئۇنىڭ ئالدى كەينى، تارىخى، ئارقا كۆرۈنۈشى، نۇزۇل سەۋەبلىرى، بۇلارنى ياخشى چۈشىنىش كېرەك. ئۇ ماللار يەنى يۇرتلىرىدىن ھەيدەپ چىقىرىلغان ۋە ماللىرىدىن ئايرىلغان، ئاللاھتىن پەزىل ۋە رازىلىق تىلەيدىغان، ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ياردەم بېرىدىغان مۇھاجىرلار ئۈچۈندۇر. ئەنە شۇلار راستچىللاردۇر. ئۇلاردىن ئىلگىرى مەدىنىگە يەرلەشكەن ۋە قەلبلىرىگە ئىمان يەرلەشتۈرگەن كىشىلەر ئۆزلىرىنىڭ يېنىغا ھىجرەت قىلىپ كەلگەن كىشىلەرنى ياخشى كۆرىدۇ. ئۇلارغا بېرىدىكەن ماللار ئۈچۈن كۆڭۈللىرىدە بىر ھاجەت ھېس قىلمايدۇ. ئۆزلىرىنىڭ ئېھتىياجى بار تۇرۇپ، ئۇلارنى ئۆزلىرىدىن ئۈستۈن بىلىدۇ. نەپسىنىڭ بېخىللىقىدىن ساقلانغانلار مۇرادىغا يەتكۈچىلەردۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئاشۇنداق مۇھاجىرلارغا ئوخشاش، يەنى سىرتتىن كەلگەن قېرىنداشلارغا ئەنسارلىق قىلغانلارنىڭكى قانداق قىلىپ قىلالىغانلىقىنى مەيدە دەپ بېرىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. نەپسىنىڭ بېخىللىقىدىن ساقلانغانلار مۇرادىغا يەتكۈچىلەردۇر، دەۋاتىدۇ، جېنىم دوستلىرىم. مەدىنىدە نازىل بولغان سۈرە ھەشر سۈرىسى، 24 ئايەتلىك سۈرىنىڭكى 10-ئايىتىدىن 24-ئايىتىگىچە ئوقۇيمىز. ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن، جېنىم دوستلىرىم. ئۇلاردىن كېيىن كەلگەنلەر مۇنداق دەيدۇ: رەببىمىز، بىزنى ۋە بىزدىن ئىلگىرى ئىمان ئېيتقان قېرىنداشلىرىمىزنى ئەپۇ قىل. قەلبىمىزدە مۆمىنلارغا قارشى بىر ئاداۋەت قويما. رەببىمىز، سەن شەپقەتلىك ۋە مېھرىبانسەن. شۇ مۇناپىقلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار ئەھلى كىتابتىن بولغان كاپىر قېرىنداشلىرىغا مۇنداق دەيدۇ. ئەھلى كىتابتىن بولغان كاپىر قېرىنداشلىرىغا دەۋاتىدۇ. ئەھلى كىتابلارنىمۇ ئايرىۋاتىدۇ، جېنىم دوستلىرىم. ئەگەر سىلەر ھەيدەپ چىقىرىلساڭلار، بىزمۇ سىلەر بىلەن بىللە چىقىمىز، سىلەرگە قارشى ھېچكىمگە ئىتائەت قىلمايمىز. سىلەرگە ئۇرۇش ئېچىلسا، ئەلۋەتتە سىلەرگە ياردەم بېرىمىز. ئاللا گۇۋاھلىق بېرىدۇكى، مۇناپىقلار ھەقىقەتەن يالغانچىلاردۇر. يالغانچىدۇر. ئەگەر ئۇلار ھەيدەپ چىقىرىلسا، مۇناپىقلار ئۇلار بىلەن بىللە چىقمايدۇ. ئەگەر ئۇلارغا ئۇرۇش ئېچىلسا، مۇناپىقلار ئۇلارغا ياردەم بەرمەيدۇ. ئەگەر ياردەم بەرسە، ئارقىلىرىنى قىلىپ قاچىدۇ، ئاندىن ئۇلارغا ياردەم بېرىلمەيدۇ. ئەي مۆمىنلەر، سىلەر ئۇلارنىڭ كۆڭۈللىرىدە ئاللاھتىنمۇ بەك قورقۇنچلۇقسىلەر. ئەي مۆمىنلەر، سىلەر ئۇلارنىڭ كۆڭلىدە ئاللادىنمۇ بەك قورقۇنچلۇقسىلەر. بۇنىڭ سەۋەبى شۇكى، ئۇلار چۈشەنمەيدىغان قەۋمدۇر. چۈشەنمەيدىغان قەۋمدۇر. ئۇلار قورغانلار بىلەن مۇستەھكەملەنگەن يۇرتلاردا ياكى تاملارنىڭ ئارقىسىدا بولغاندىلا بىرلىشىپ سىلەر بىلەن ئۇرۇشالايدۇ. ئۇلارنىڭ ئۆز ئارىسىدىكى سۈركىلىش قاتتىقتۇر. سەن ئۇلارنى ئۆمكىشىلەر دەپ ئويلايسەن، ھالبۇكى، ئۇلارنىڭ قەلبلىرى تارقاقتۇر. بۇنىڭ سەۋەبى شۇكى، ئۇلار ئەقىللىرىنى ئىشلەتمەيدىغان قەۋمدۇر. يەھۇدىيلارنىڭ ئەھۋالى ئۆزلىرىدىن ئىلگىرى يېقىندىلا ئۆتكەنلەرنىڭ ئەھۋالىغا ئوخشاشتۇر. ئۇلار قىلمىشلىرىنىڭ ۋابالىنى تېتىغان، ئۇلارغا ئېغىر بىر ئازاب بار. مۇناپىقلارنىڭ ئەھۋالى شەيتاننىڭ ئەھۋالىغا ئوخشاشتۇر. شەيتان ئۆز ۋاقتىدا ئىنسانغا كاپىر بول دېگەن ئىدى. ئىنسان كاپىر بولغاندا، مەن سەن بىلەن ئادا-جۇدامەن، چۈنكى مەن ئالەملەرنىڭ رەببى ئاللاھتىن قورقىمەن، دېدى. نەتىجىدە، بۇ ئىككىسىنىڭ ئاقىۋىتى دوزاخقا تاشلىنىش ۋە دوزاخنىڭ ئىچىدە مەڭگۈ قېلىش بولدى. ئەنە شۇ زالىملارنىڭ جازاسىدۇر. ئى مۆمىنلەر، ئاللاھتىن قورقۇڭلار. ھەر كىشى ئەتە ئۈچۈن ئەۋەتكەن نەرسىگە قارىسۇن. ئاللاھتىن قورقۇڭلار. شۈبھىسىزكى، ئاللا قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. ئاللاھنى ئۇنتۇغان ۋە بۇ سەۋەبتىن ئاللا ئۆزلىرىگە ئۆزلىرىنى ئۇنتۇلدۇرغان كىشىلەردەك بولماڭلار. ئەنە شۇلار پاسىقلاردۇر. دوزاخ ئەھلى بىلەن جەننەت ئەھلى باراۋەر بولمايدۇ. جەننەت ئەھلى نىجاتلىققا ئېرىشكۈچىلەردۇر. نىجاتلىققا كىم بەختلىك دېسە، مانا مۇشۇ ئايەتنى دەپ بەرسەك بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر بىز قۇرئاننى، نىجاتنىڭ، بەختنىڭ ئارقىسىدىن چىققان گەپ ماۋۇ ئايەت. ئەگەر بىز بۇ قۇرئاننى بىر تاغقا نازىل قىلغان بولساق، سەن ئۇ تاغنى ئاللانىڭ ھەيبىتىدىن قورقۇپ، ئېھتىرام بىلەن باش ئەگكەن ۋە يېرىلىپ كەتكەن بىر ھالەتتە كۆرەتتىڭ. بىز بۇ مىساللارنى ئىنسانلارغا تەپەككۇر قىلسۇن دەپ بايان قىلىمىز. تەپەككۇر، چۈشىنىش، ئەقىلنى ئىشلىتىش بىلەن بولىدۇ تەپەككۇر. ئۇ ئاللاھتۇر، ئۆزىدىن باشقا ھېچ ئىلاھ بولمىغان زاتتۇر. غەيىبنى ۋە ئاشكارىنى بىلگۈچىدۇر. ئۇ چەكسىز ياخشىلىق قىلغۇچىدۇر، كۆپ ئىنئام قىلغۇچىدۇر. ئۇ ئاللاھتۇر، ئۆزىدىن باشقا ھېچ ئىلاھ بولمىغان زاتتۇر، پادىشاھتۇر، پاكتۇر، سالامەتلىك بەرگۈچىدۇر، خاتىرجەملىك بەرگۈچىدۇر، باشقۇرۇپ تۇرغۇچىدۇر، غالىبتۇر، بۇيرۇقىنى ئىجرا قىلدۇرغۇچىدۇر ۋە ئۇلۇغدۇر. ئاللا مۇشرىكلار شېرىك قىلغان نەرسىلەردىن پاكتۇر. ئۇ ئاللاھتۇر، ياراتقۇچىدۇر، يوقلۇقتىن بار قىلغۇچىدۇر، شەكىل ۋە ئالاھىدىلىك بەرگۈچىدۇر. ئەڭ چىرايلىق ئىسىملار ئۇنىڭدىدۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئۇنىڭغا تەسبىھ ئېيتىپ تۇرىدۇ. ئۇ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. نېمە دېگەن چىرايلىق ئايەتلەر، قەدىرلىك قېرىنداشلار. مانا ھەشر سۈرىسىنىڭكى 22، 23، 24-ئايىتىنى ئېلىپ ئوقۇيدىغان بولساق، ئاللاھنىڭكى نۇرغۇنلىغان ئەسماسىنى بۇ يەردە كۆرەلەيدىكەنمىز، جېنىم دوستلىرىم. شۇنداق قىلىپ، ھەشر سۈرىسى مەككىدە، مەدىنىدە نازىل بولغان 24 ئايەتلىك سۈرىنى تۈگەتتۇق. ئەمدىكى سۈرە مۇمتەھىنە سۈرىسى، مەدىنىدە نازىل بولغان 13 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۆمىنلەر! مېنىڭ دۈشمىنىمنى ۋە سىلەرنىڭ دۈشمىنىڭلارنى دوست تۇتماڭلار. سىلەر ئۇلارغا دوستلۇق يەتكۈزۈۋاتىسىلەر. ھالبۇكى، ئۇلار سىلەرگە كەلگەن ھەقنى ئىنكار قىلدى. ئۇلار رەسۇلۇللاھنى ۋە سىلەرنى رەببىڭلار ئاللاھقا ئىشەنگەنلىكىڭلار ئۈچۈن ھەيدەپ چىقارغان ئىدى. ئۇلار رەسۇلۇللاھنى ۋە سىلەرنى رەببىڭلار ئاللاھقا ئىشەنگەنلىكىڭلار ئۈچۈن ھەيدەپ چىقارغان ئىدى. سىلەر، ئەگەر مېنىڭ يولۇمدا جىھاد قىلىش ۋە مېنىڭ رازىلىقىمغا ئېرىشىش ئۈچۈن چىققان بولساڭلار، ئۇلارنى دوست تۇتماڭلار. سىلەر ئۇلارغا يوشۇرۇن دوستلۇق يەتكۈزۈۋاتىسىلەر. ھالبۇكى، مەن سىلەر يوشۇرغان نەرسىلەرنى ۋە ئاشكارىلىغان نەرسىلەرنى بىلىپ تۇرىمەن. سىلەردىن كىم شۇنداق قىلسا، توغرا يولدىن ئېزىپ كەتكەن بولىدۇ. ئەگەر ئۇلار سىلەرگە غالىب كەلسە، سىلەرگە دۈشمەن بولىدۇ. سىلەرگە قوللىرىنى ۋە تىللىرىنى يامانلىق بىلەن ئۇزارتىدۇ. ئۇلار سىلەرنىڭ كاپىر بولۇشۇڭلارنى ئارزۇ قىلدى. قىيامەت كۈنى تۇغقانلىرىڭلار ۋە بالىلىرىڭلار سىلەرگە ھەرگىزمۇ پايدا يەتكۈزەلمەيدۇ. ئاللا سىلەرنىڭ ئاراڭلارنى ئايرىيدۇ. ئاللا قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئىبراھىمدا ۋە ئۇنىڭ بىلەن بىللە بولغانلاردا سىلەر ئۈچۈن ئۈلگە بولىدىغان ياخشى خىسلەت بار. ئۇلار ئۆز ۋاقتىدا قەۋمىگە، بىز سىلەردىن ۋە سىلەر ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىۋاتقان نەرسىلەردىن ئادا-جۇدامىز. سىلەردىن تاندۇق، سىلەر بىلەن بىزنىڭ ئارىمىزدا سىلەر پەقەت ئاللاھقا ئىمان ئېيتقان قەدەر ئاداۋەت ۋە ئۆچمەنلىك ئاشكارا بولاپ تۇرىدۇ، دېگەن ئىدى. لېكىن ئىبراھىمنىڭ دادىسىغا، ساڭا ئەلۋەتتە مەغپىرەت تىلەيمەن، لېكىن ئاللاھتىن كەلگەن ھېچ نەرسىنى سەندىن دەپئى قىلالمايمەن دېگەن سۆزى ئۈلگە بولمايدۇ. رەببىمىز، بىز ساڭا تەۋەككۈل قىلدۇق، ساڭا يۆلەندۇق، سېنىڭ ھۇزۇرۇڭغا بارىمىز. رەببىمىز، بىزنى كاپىرلارنىڭ قىينىشى بىلەن ئىمتىھان قىلما، بىزگە مەغپىرەت قىل. رەببىمىز، پەقەت سەنلا غالىبسەن، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىسەن. ئۇلار، سىلەر ئۈچۈن ئاللاھنى ۋە ئاخىرەت كۈنىنى ئۈمىد قىلغان كىشى ئۈچۈن ئۈلگە بولىدىغان ياخشى خىسلەتلەر بار. ئۇلاردا سىلەر ئۈچۈن ئاللاھنى ۋە ئاخىرەت كۈنىنى ئۈمىد قىلغان كىشى ئۈچۈن ئۈلگە بولىدىغان ياخشى خىسلەت بار. كىم يۈز ئۆرۈسە، بىلسۇنكى، ئاللا بىھاجەتتۇر، مەدھىيەگە لايىقتۇر. ئاللا سىلەر بىلەن سىلەر دۈشمەنلەشكەن كىشىلەر ئارىسىدا بىر دوستلۇق پەيدا قىلىشى مۇمكىن. ئاللا سىلەر بىلەن سىلەر دۈشمەنلەشكەن كىشىلەر ئارىسىدا بىر دوستلۇق پەيدا قىلىشى مۇمكىن. ئاللا قادىردۇر. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. مەدىنىدە نازىل بولغان ئايەت، قەدىرلىك قېرىنداشلار، سۈرە. ئاللا سىلەرنى دىن توغرىسىدا سىلەر بىلەن ئۇرۇشمىغان ۋە سىلەرنى يۇرتۇڭلاردىن ھەيدەپ چىقارمىغان كىشىلەرگە ياخشىلىق قىلىشتىن، ئۇلارغا ئادىللىق بىلەن مۇئامىلە قىلىشتىن توسمايدۇ. شۈبھىسىزكى، ئاللا ئادىل بولغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. ئاللا سىلەرنى، مۇمتەھىنە سۈرىسىنىڭ مەدىنىدە نازىل بولغان 13 ئايەتلىك سۈرە، 8-ئايىتى. ئاللا سىلەرنى دىن توغرىسىدا سىلەر بىلەن ئۇرۇشمىغان ۋە سىلەرنى يۇرتۇڭلاردىن ھەيدەپ چىقارمىغان كىشىلەرگە ياخشىلىق قىلىشتىن، ئۇلارغا ئادىللىق بىلەن مۇئامىلە قىلىشتىن توسمايدۇ. شۈبھىسىزكى، ئاللا ئادىل بولغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. ئاللا سىلەرنى پەقەت دىن توغرىسىدا سىلەر بىلەن ئۇرۇشقان، سىلەرنى يۇرتۇڭلاردىن ھەيدەپ چىقارغان ۋە چىقىرىشقا ياردەملەشكەن كىشىلەرنى دوست تۇتۇشتىن توسىدۇ. كىم ئۇلارنى دوست تۇتىدىكەن، ئەنە شۇلار ھەقىقەتەن زالىملاردۇر. ئى مۆمىنلەر، مۆمىن ئاياللار ھىجرەت قىلىپ يېنىڭلارغا كەلسە، ئۇلارنى سىناپ كۆرۈڭلار. ئاللا ئۇلارنىڭ ئىمانىنى ئوبدان بىلگۈچىدۇر. ئەگەر ئۇلارنىڭ مۆمىن ئىكەنلىكىنى بىلسەڭلار، ئۇلارنى كاپىرلارغا قايتۇرۇپ بەرمەڭلار. بۇلار ئۇ كاپىرلارغا ھالال ئەمەستۇر. ئۇ كاپىرلارمۇ بۇلارغا ھالال بولمايدۇ. ئۇ كاپىرلارغا چىقىم قىلغان نەرسىلىرىنى بېرىڭلار. ئۇ ئاياللارنىڭ مەھرلىرىنى بېرىپ، نىكاھىڭلارغا ئالساڭلار، سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. كاپىر ئاياللارنى نىكاھىڭلاردا تۇتماڭلار. چىقىم قىلغان نەرسىلىرىڭلارنى تەلەپ قىلىڭلار. كاپىر ئەرلەرمۇ چىقىم قىلغان نەرسىلىرىنى تەلەپ قىلسۇن. ئەنە شۇ ئاللانىڭ ھۆكمىدۇر. ئاللا ئاراڭلاردا ھۆكۈم چىقىرىدۇ. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەگەر بەزى ئاياللىرىڭلار كاپىرلارنىڭ يېنىغا قېچىپ كېتىپ، ئۇ كاپىرلار سىلەرنىڭ ئۇ ئاياللارغا چىقىم قىلغان نەرسىلىرىڭلارنى بەرمىسە، ئاندىن ئۇلارنىڭ بەزى ئاياللىرى سىلەرنىڭ يېنىڭلارغا قېچىپ كېلىپ، تۆلەم تۆلەش نۆۋىتى سىلەرگە كەلسە، ئاياللىرى كاپىرلارنىڭ يېنىغا كەتكەن كىشىلەرگە ئاياللىرىغا چىقىم قىلغان نەرسىنىڭ ئوخشىشىنى بېرىڭلار. ئاللاھتىن قورقۇڭلاركى، سىلەر ئۇنىڭغا ئىشەنگۈچىسىلەر. قەدىرلىك قېرىنداشلار، مۇمتەھىنە سۈرىسىنى، مەدىنىدە نازىل بولغان 13 ئايەتلىك سۈرىنى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك مېۋىسى بولغان قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى ئوقۇۋاتىمىز. ھازىر مۇمتەھىنەنىڭكى 12، 13-ئايىتىنى بىرلىكتە ئوقۇيمىز. ئى نەبى، مۆمىن ئاياللار يېنىڭغا كېلىپ، ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك قىلماسلىق. ئى نەبى، مۆمىن ئاياللار يېنىڭغا كېلىپ، ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك قىلماسلىق، ئوغرىلىق قىلماسلىق، زىنا قىلماسلىق، بالىلىرىنى ئۆلتۈرمەسلىك، قوللىرى بىلەن پۇتلىرىنىڭ ئارىسىدىن بۆھتان ئويدۇرۇپ كەلتۈرمەسلىك ۋە ياخشى ئىشتا ساڭا ئاسىيلىق قىلماسلىق توغرىسىدا ساڭا بەيئەت قىلسا، ئۇلارنىڭ بەيئىتىنى قوبۇل قىلغىن ۋە ئۇلارغا ئاللاھتىن مەغپىرەت تىلىگىن. شۈبھىسىزكى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر، ئاللا غەزەپ قىلغان قەۋمنى دوست تۇتماڭلار. ئۇلار ئاخىرەتتىن ئۈمىدىنى ئۈزدى، كاپىرلار قەبرىلەرنىڭ ئەھلىدىن ئۈمىدىنى ئۈزگەندەك. قەدىرلىك قېرىنداشلار، كاپىرلار، كاپىرنىڭ بىر سۈپىتى مانا، كاپىرلار قەبرىلەرنىڭ ئەھلىدىن ئۈمىدىنى ئۈزگەندەك. يەنى ئۇلار ئاخىرەتتىن ئۈمىدىنى ئۈزدى، دەيدۇ. ئەگەر بىز ئاخىرەتتىن، ئاخىرەتتىكى مۇكاپاتتىن ئۈمىدىمىزنى ئۈزسەك، بىز كاپىرلارغا ئوخشىشىپ قالىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا ئۈمىدسىزلىك، بۇ زالىملارنىڭكى قىلغان قىلىقلىرىنىڭ ھەممىسى، قىلمىشلىرىنىڭ ھەممىسى، مەيلى ئۆلتۈرسۇن، چاپسۇن، يۇرتىمىزنى ھەيدەپ چىقارسۇن ياكى ئانداق قىلسۇن، مۇنداق قىلسۇن، بارلىق زۇلۇملارنىڭ ھەممىسىنىڭ بىرلا مەقسىتى بار، بىزنىڭ ئۈمىدىمىزنى ئۈزۈشنى مەقسەت قىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا ئۈمىدسىزلىك شەيتاندىن، ئاللاھنىڭكى مەرھىمىتىدىن، ئاللاھنىڭ غالىب ئىكەنلىكىدىن، ئاللاھنىڭ نۇرغۇنلىغان ئەسمالىرى بار، يەنە ئاللاھنىڭ ئەسما سۈپەتلىرى، قۇدرەتلىك ئىكەنلىكلىرىدىن ھەممىسىنى بىز، ئەگەر بىز ياخشى بىلسەك، بىز ئۈمىدىمىزنى قەتئىي ئۈزمەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا ئۈمىدسىزلىكقە ھەرگىزمۇ قاپىلمايلى، ئۈمىدسىزلىكنىڭ ئاسارىتىدىن قۇتۇلايلى، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، بىز مەدىنىدە نازىل بولغان 13 ئايەتلىك مۇمتەھىنە سۈرىسىنىمۇ ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى سەف سۈرىسى، مەدىنىدە نازىل بولغان 14 ئايەتلىك سۈرە بىلەن بۈگۈنكى 55-فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى تاماملايمىز. سەف سۈرىسى، مەدىنىدە نازىل بولغان 14 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللاھقا تەسبىھ ئېيتتى. ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. باياتىنمۇ چىقتى بۇ. تەسبىھ. بۇ زىكرى ماتىك ياكى بولمىسا بىز سىيرىۋاتقان تەسبىھ ئېسىمىزگە كەلمىسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللاغا قانداق تەسبىھ ئېيتىدىغانلىقى توغرۇلۇق. بۇ تەسبىھ ئۇقۇمى توغرۇلۇق، چۈشەنچىسى توغرۇلۇق قۇرئان بىزگە نېمە دەيدۇ؟ بۇنى قەتئىي ئىزدەنمىسەك بولمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا تەسبىھ توغرۇلۇق ئىزدىنەيلى. قۇرئاندا نە-نەلەردە، قايسى ئايەتلەردە تەسبىھ توغرۇلۇق سۆزلەپتۇ، ئۇ توغرۇلۇق قانداق ئىزاھات بېرىپتۇ، چۈشەندۈرۈپتۇ، ئايەتلەرنى ھەممىسىنى يىغىپ، بىرگە ئوقۇساق، ئىنشائاللا، مەلۇم بىر چۈشەنچىگە ئېرىشىمىز. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسە ئاللاغا تەسبىھ ئېيتتى. ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر، ئۆزۈڭلار قىلمايدىغان ئىشنى نېمە ئۈچۈن سۆزلەيسىلەر؟ ئۆزۈڭلار قىلمايدىغان ئىشنى سۆزلىشىڭلار ئاللاھنىڭ ھۇزۇرىدا نېمە دېگەن چوڭ نەپرەتلىنەرلىك ئىش. شۈبھىسىزكى، ئاللا ئۆزىنىڭ يولىدا مۇستەھكەم بىنادەك سەپ بولۇپ ئۇرۇشقانلارنى ياخشى كۆرىدۇ. بىزنىڭ ھازىر ناھايىتى سەت بىر ئىشىمىز بار، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ، ئەگەر بىر ئىشنى قىلماقچى بولساق ياكى قىلمىماقچى بولساق، قىلمايدىغان بولساق، خەققە ئىنشائاللا دەپ جاۋاب بېرىمىز. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەن دەپ، ئى مۆمىنلەر، ئۆزۈڭلار قىلمايدىغان ئىشنى نېمە ئۈچۈن سۆزلەيسىلەر؟ ئۆزۈڭلار قىلمايدىغان ئىشنى سۆزلىشىڭلار ئاللانىڭ ھۇزۇرىدا نېمە دېگەن چوڭ نەپرەتلىنەرلىك ئىش. بۇ ئايەتنىڭ نازىل بولۇش سەۋەبى باشقا بولۇشى مۇمكىن. ئەمما بىز مۇسۇلمانلارنىڭكى ئىنشائاللا دېيىشىدىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىلا ئەمەس، باشقا غەيرىي مۇسۇلمانلارمۇ قورقىدۇ، قېرىنداشلار. شۇڭا ئىنشائاللا دېگەن سۆزنى ئىشلەتكەن ۋاقىتتا قاتتىق دىققەت قىلايلى. ئەگەر بىز قىلمايدىغان ئىش بولسا، ئىنشائاللا دېمىگەن تۈزۈك. ئەگەر قىلماقچى بولغان، قىلىدىغان ئىشىمىز بولسا، ئەگەر شۇ دېگەن گېپىمىزگە ئەمەل قىلالىساق، بۇ گەپنى دېگىنىمىز ياخشى. ئەمەل قىلالمايدىغان ياكى بولمىسا كۆڭلىمىزدە بارغىمىز يوق، ياكى بولمىسا قىلغىمىز يوق ئىشقا ئىنشائاللا دەپ قويساق، ما ئايەت بىلەن بىرلەشتۈرۈپ ئوقۇغان ۋاقتىمىزدا سەل چۆچۈمىسەك بولمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. سەپ سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 14 ئايەتنى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە تەرجىمىسى، ئىزاھلىق تەرجىمىسىنى ئوقۇۋاتىمىز. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسە ئاللاھقا تەسبىھ ئېيتتى. ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر، ئۆزۈڭلار قىلمايدىغان ئىشنى نېمە ئۈچۈن سۆزلەيسىلەر؟ ئۆزۈڭلار قىلمايدىغان ئىشنى سۆزلىشىڭلار ئاللاھنىڭ ھۇزۇرىدا نېمە دېگەن چوڭ نەپرەتلىنەرلىك ئىش. شۈبھىسىزكى، ئاللا ئۆزىنىڭ يولىدا مۇستەھكەم بىنادەك سەپ بولۇپ ئۇرۇشقانلارنى ياخشى كۆرىدۇ. ئۆز ۋاقتىدا مۇسا قەۋمىگە، ئى قەۋمىم، ماڭا نېمىشقا ئەرزىيەت قىلىسىلەر؟ ھالبۇكى سىلەر مېنىڭ ئاللاھنىڭ سىلەرگە ئەۋەتكەن ئەلچىسى ئىكەنلىكىمنى ئوبدان بىلىسىلەر، دېگەن ئىدى. ئۇلار باتىلغا مايىل بولغان ئىدى. ئاللا ئۇلارنىڭ قەلبلىرىنى باتىلغا مايىل قىلدى. ئاللا فاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئۆز ۋاقتىدا مەريەمنىڭ ئوغلى ئىسا مۇنداق دېگەن ئىدى: ئى ئىسرائىلنىڭ بالىلىرى، مەن ئاللاھنىڭ سىلەرگە ئەۋەتكەن ئەلچىسىمەن. مەن مەندىن بۇرۇن كەلگەن تەۋراتنى تەستىق قىلغۇچى ۋە مەندىن كېيىن كېلىدىغان ئەھمەد ئىسىملىك بىر ئەلچى بىلەن خۇش خەۋەر بەرگۈچى بولۇپ كەلدىم. ئىسا ئۇلارغا مۆجىزىلەرنى ئېلىپ كەلگەن ئىدى. ئۇلار، بۇ ئوپئوچۇق سېھىردۇر، دېدى. ئىسلامغا چاقىرىلىۋاتقان تۇرۇقلۇق، ئاللاھقا يالغاننى چاپلىغان ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ ئاللاھ زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئۇلار ئاللاھنىڭ نۇرىنى ئېغىزلىرى بىلەن ئۆچۈرۈۋەتمەكچى بولىدۇ. ھالبۇكى كاپىرلار يامان كۆرگەن تەقدىردىمۇ ئاللا ئۆز نۇرىنى تاماملايدۇ. ئاللا شۇنداق زاتكى، ئۆزىنىڭ ئەلچىسىنى ھىدايەت ۋە ھەق دىن بىلەن ئەۋەتتى. ئاللا ئۇنى مۇشرىكلار يامان كۆرگەن تەقدىردىمۇ پۈتۈن دىنلاردىن ئۈستۈن قىلىش ئۈچۈن شۇنداق قىلدى. ئى مۆمىنلەر! مەن سىلەرگە سىلەرنى ئەلەملىك ئازابتىن قۇتقۇزىدىغان تىجارەتنى كۆرسىتىپ قويايمۇ؟ ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىشىنىسىلەر، ئاللاھنىڭ يولىدا مال ۋە جانلىرىڭلار بىلەن جىھاد قىلىسىلەر. ئەنە شۇ سىلەر ئۈچۈن ياخشىدۇر، ئەگەر بىلسەڭلار. بۇ تىجارەتنى قىلساڭلار، ئاللاھ سىلەرنىڭ گۇناھلىرىڭلارنى مەغپىرەت قىلىدۇ. سىلەرنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە ۋە ئەدىن جەننەتلىرىدىكى ئېسىل سارايلارغا كىرگۈزىدۇ. مانا بۇ كاتتا بەختكە ئېرىشىشتۇر. باشقا بىر نېمەت بار. سىلەر ئۇنى ياخشى كۆرىسىلەر. ئۇ بولسىمۇ ئاللاھتىن نۇسرەت ۋە يېقىن غەلىبە. مۆمىنلەرگە خۇش خەۋەر بەرگىن. ئەي مۆمىنلەر، ئاللاھنىڭ يولىنىڭ ياردەمچىلىرى بولۇڭلار. ئۆز ۋاقتىدا مەريەمنىڭ ئوغلى ئىسا ھەۋۋارىيلارغا، كىم ئاللاھ يولىدا مېنىڭ ياردەمچىلىرىمدۇر دېگەندە، ھەۋۋارىيلار، بىز ئاللاھنىڭ يولىنىڭ ياردەمچىلىرىمىز دېگەن ئىدى. سىلەرمۇ شۇلاردەك بولۇڭلار. ئىسرائىل ئەۋلادىدىن بىر تائىپە ئىمان ئېيتتى، بىر تائىپە كاپىر بولدى. بىز ئىمان ئېيتقانلارنى دۈشمەنلىرىگە قارشى كۈچەيتتۇق. شۇنىڭ بىلەن ئۇلار غالىب كەلدى. قەدىرلىك قېرىنداشلار، سەف سۈرىسىنىمۇ بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. مەدىنىدە نازىل بولغان 14 ئايەتلىك سۈرە ئىكەن. شۇنداق قىلىپ، بۈگۈن بايرامنىڭكى تۆتىنچى كۈنى، روزا ھېيت بايرىمىنىڭ تۆتىنچى كۈنىدىكى قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭ 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان بۇ تەرجىمىدىن 55-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا سۈرە مۇجادىلە، سۈرە ھەشر، سۈرە مۇمتەھىنە ۋە سەف سۈرىلىرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ھەممىسى مەدىنىدە نازىل بولغان سۈرىلەركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، كېلەر سائەتلىك دەرسىمىزدە سەف سۈرىسىدىن كېيىن، سەف سۈرىسى تۈگىدى. جۈمە سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 11 ئايەت، مۇنافىقۇن سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 11 ئايەت، تەغابۇن سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 18 ئايەت، تالاق سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 12 ئايەت، تەھرىم سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 12 ئايەت، مۈلۈك سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 30 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىدىكەنمىز 56-قۇرئان ھالقىمىزدا. ئۇنىڭدىن كېيىن 57-قۇرئان ھالقىمىزدا قەلەم سۈرىسى مەككىدە نازىل بولغان 52 ئايەت بىلەن باشلايدىكەنمىز. بىزگە بۇ كۈننى بەرگەن ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ تائالاغا چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا ۋە قىيامەتكىچە ئۇنىڭغا ئەگەشكەن مۆمىنلەرگە ئاللاھنىڭكى سالامى بولسۇن، جېنىم دوستلار. ئىنشائاللا، 56-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا بىرلىكتە بولغۇچە ئامان بولۇڭلار. ئۇنىڭدىن كېيىن ئامان بولۇڭلار، قىيامەتكىچە ئامان بولۇڭلار، ئىنشائاللا. قىيامەتتىمۇ ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.